ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز يۇرتداشلىرىم. مەن 1941-يىلى خىتاينىڭكى چۇڭچىن دېگەن شەھىرىندە تۇغۇلغان. مەندىن ئەۋۋەل ئەركىن ئاكام، مۇرات ئاكاملا تۇغۇلغان. مۇرات ئاكام 1933-يىلى تاشكەنتتە تۇغۇلدى. ئۇندىن كېيىن دادام خىزمەت بىلەن خىتايغا كەتكەندىن كېيىن، لانچۇدا بولغان زاماندا ئەركىن ئاكام تۇغۇلۇپتىكەن. ئۇندىن كېيىن مەن چۇڭچىندە تۇغۇلدۇم. كېيىنكى زامانلاردا يەنە لانچۇغا كەتكەندە، ھىندىستانغا چىققىنىمىزنىڭ ئۈچىنچى كۈنى ۋاپات ئېتىپ كەتكەن سىڭلىم يالقۇن تۇغۇلدى. كېيىنكى زامانلاردا ئۆلكىلىك ھۆكۈمەت قۇرۇلغاندىن كېيىن ئۈرۈمچىگە چىقتۇق. ئۈرۈمچىگە چىققاندىن كېيىن يالغۇز شەرقىي تۈركىستاندا تۇغۇلغان ئىنىم ئىلغار ئالپتېكىن، ئۇ ئۈرۈمچىدە تۇغۇلدى. يۇرتتىن ئايرىلىپ ھىندىستانغا چىققاندىن كېيىن سرىنەگەر، كەشمىردە سىڭلىم ھازىر ئىستانبۇلدا ياشاۋاتىدۇ. گۈلتەن، ئۇ تۇغۇلدى. ۋە شۇنداق دېگەن ۋاقتىمدا ئىسا يۈسۈپ ئالپتېكىننىڭ ئالتە بالىسى ئالتە ئايرىم-ئايرىم شەھەرلەردە تۇغۇلۇپتىكەن. بۇ دا ئۆزىنىڭكى ۋاتان ۋە مىللەت ئۈچۈن قىلغان خىزمەتلىرىنىڭكى ئىسپاتلىرىدىن بىر تانىسى بولۇشى كېرەك دەپ ئويلايمەن. بىز رەھمەتلىك دادام 1995-يىلى 12-ئايدا تۈگەپ كەتتى. ئۇندىن كېيىن 96-97-يىللىرى ئارىسىندا ئەركىن ئاكام گېرمانىيەدىن كەلگەندە، بىز ئىنىم ئىلغار، سىڭلىم گۈلتەن، بىز تۆت ئاكا-ئۇكا ئولتۇرۇپ بىر ۋەقىپ قۇرايلى دەپ قارار بەردۇق. ئۇ ۋەقىپنىڭكى قۇرۇلۇشىغا قارار بەرگەندىن كېيىن، ئىستانبۇلدا ئۇ ۋەقىپنى قۇرۇش ئۈچۈن ھەرىكەتكە ئۆتتۇق. ۋە 1997-يىلى ۋەقىپ قۇرۇلۇپ چىقتى. ۋە ئۇندىن كېيىن تېخى پائالىيەتلىرىنى بېرەلمىدۇق. ھازىر كېيىنكى نەرسىلەرگە ئۆتمەستىن ئەۋۋەل بىزنىڭ بالىلىق زامانىمىزدىكى ئەھۋاللارنى بىر كۆرەيلى. بۇ بىزنىڭكى غۇلجىلىق ئاكىلىرىمىزنىڭكى تاققان ئىسمى، ئۈچ ئەپەندىلەر دېگەن بىر ئىسىم بار. خوش. بۇ ئۈچ ئەپەندىلەرنىڭ ئىچىگە كىرگەن كىشىلەر كىملەر دەپ سورىغان ۋاقتىمىزدا، خوش، بىرىنچىسى مەسئۇد ئەپەندىم، مەسئۇد سابرى بايقوزى، ئۇندىن كېيىن مەمەت ئىمىن بۇغرا، ئىسا يۈسۈپ ئالپتېكىن. بۇ ئۈچ لىدېرىمىز بىر ئارىغا كېلىپ، شەرقىي تۈركىستان داۋاسىنى خىتاينىڭ ئىچىندە يۈرگۈزگەن. ئەمدى شۇنى بىر قاراش كېرەك. مەسئۇد سابرى بايقوزى غۇلجىدىن چىققان. خوش. مەمەت ئىمىن بۇغرا خوتەندىن چىققان. ئىسا يۈسۈپ ئالپتېكىن قەشقەرنىڭكى يېڭىسار دېگەن بىر قازاسىندىن چىققان. خوش. شىمدى بۇ ئۈچ ئايرى يەردىن كەلگەن كىشىلەر خىتاي ئىچىندە دۈشمانغا قارشى بىر ساپ بولۇپ، بىرلىك، بەرابەرلىك ئىچىندە مۇجادىلە بەرگەن ۋە خېلى يەرلەرگە ئەكەلگەن مۇجادىلىلىرىنى. يەنى ئايرىم-ئايرىم شەھەردە بىزنىڭ بىلىسىلەر، شەھەرچىلىك ناھايىتى كۈچلۈك. قابىلىچىلىك ناھايىتى كۈچلۈك. يۇرتۋازلىق. يۇرتۋازلىق ناھايىتى كۈچلۈك. شىمدى بۇ ئۈچ ئەپەندىلەرنىڭ ھاياتىنى يېقىندىن ئىزلەپ، بۇلارنى تەتقىق قىلغان ۋاقتىندا شۇنى كۆرەلەيدۇ. بۇ يۇرتۋازلىق ئورتىدىن يوقىلالايدۇ. ئەگەر بىر-بىرلىرى بىلەن ياخشى چىقىشىپ، بىر داۋا ئۈچۈن مۇجادىلە بەرسە. شىمدى بۇلارنى ھازىرغىچىلىك بىزنىڭكى يۇرتداشلىرىمىز كۆز ئالدىغا ئالمىغان بولسا كېرەك. ئۇندىن كېيىن مېنىڭكى يەنە يۇرتداشلىرىمغا سورايدىغان سوئالىم بار. خوش. ھازىر سوراۋاتىمەن ئىستانبۇلدا خېلى جىق يۇرتداشلىرىمغا. بىز مۇسۇلمانمىز دەيمىز ئۆزىمىزنى. ئەلھەمدۇلىللا مۇسۇلمانمىز. بىز تۈرك، ئۇيغۇر قەۋمىندەنمىز دەيمىز. ئەلھەمدۇلىللا، بىز تۈرك ۋە ئۇيغۇر قەۋمىندەن. ئەمما مۇسۇلمان بولۇپ تۇرۇپ، ئاللا تائالا بىزنى نېمىشقا دۇنيانىڭ ئەڭ ئەشەددىي كاپىرلىرىدىن بىرسى بولغان خىتاينىڭ قول ئاستىغا ساپ قويدى؟ بۇنىمۇ مەن يۇرتداشلىرىمغا سوئال بېرىپ، مۇشۇنىڭكى تېگىنى بىر ئاراشتۇرۇڭلار دەپ سوراۋاتىمەن. شىمدى بۇ سوئاللارغا جاۋاب تاپماستىن ئەۋۋەل بىزنىڭكى قىلىدىغان ئىشىمىز ناھايىتى قىيىن. ئەلھەمدۇلىللا، ھەممىمىز مۇسۇلمان. ئەمما بىزنىڭكى جىھاد قىلىمىز دەپ يۈرىدىغان ئۇكىلىرىمىز بار. ئەمما بىرىنچى جىھادنى ئۇنتۇپ قېلىۋاتىدۇ. ئىچ جىھاد. ئىچىمىزنى تازىلاشنىڭ جىھادى. بۇ ئىچىمىزنى تازىلىيالماستىن بىز تاشقىرىقى جىھادنى پەقەت قىلالمايمىز. بۇنىڭ ئۈچۈن مېنىڭكى ھازىر ئىستانبۇلدا كۆرگەن، بىلگەن يۇرتداشلىرىمغا دېگەن گېپىم، بىز ئىچىمىزنى تازىلاپ، ئىتتىپاقنى، بىرلىكنى كەلتۈرەيلى. بىر مىللىي مۇجادىلىدە بىرلىك، بەرابەرلىك بولماستىن، ئىتتىپاق بولماستىن بىز ھېچبىر يەرگە بارالمايمىز. ئۇ ئىستىقلال، ئىستىقلال دېگەن بىلەن ئىستىقلالغا كېرەك بولغان بىرىنچى ئۇنسۇر ئىتتىپاقتۇر. ئىتتىپاقنى بىز قولىمىزغا كەلتۈرەلمىسەك، قانداق ئىستىقلالنى ئالالايمىز؟ مانا ئىستانبۇلدا بەش-ئالتە دانە تەشكىلاتىمىز بار. بۇ بەش-ئالتە دانە تەشكىلات خىزمەت بەرسۇن، ئەمما بىر-بىرلىرىنىڭ ئارقىسىدىن ئاتىپ تۇتمىسۇن. قەيسەرىدە دەيمىز، بىر قانچە دانە تەشكىلاتىمىز بار. بىر-بىرى بىلەن زىددىيەت ئىچىندە. بۇلارنى دېيىشىمىز كېرەك. بەزىلىرى دەيدۇ، قول سۇنسىمۇ يەڭنىڭ ئىچىندە قالسۇن دەيدۇ. يەڭنىڭ ئىچىندە قېلىپ، بۇ چۈرۈپ كەتتى. بۇراپ كېتىپ بارىدۇ يەڭنىڭ ئىچىندە. ئۇندىن كېيىن ئۇ چۈرۈگەن قول پۈتۈن ۋۇجۇدقا سىرايەت قىلىدۇ. پۈتۈن ۋۇجۇد چۈرۈگەندىن كېيىن قانداق سەن مۇجادىلە قىلالايسەن؟ ئۇنىڭ ئۈچۈن ئەگەر چۈرۈك مەيەردە بولسا، يەڭنىڭ ئىچىدە ساقلىماستىن ئۇنى كېسىپ ئېتىشىمىز كېرەك. كېسىپ ئاتماستىن ئەۋۋەل ۋە بىرلىك بەرابەرلىكىمىزنى پاكىز بىر شەكىلدە قۇرئان مۇسۇلمانلىقى ئىچىندە ھەرىكەت قىلمىغان تەقدىردە ھېچبىر يەرگە بارالمايمىز. مېنىڭكى پۈتۈن دۇنيادىكى مۇھاجىرەتتىكى يۇرتداشلىرىمدىن، دەرنەك تەشكىلاتلىرىمىزدىن ئىلتىماسىم شۇكى، بىرلىك بەرابەرلىك ئۈچۈن نېمە قىلالايمىز، بۇنىڭ تېگىنى تېپىش ئۈچۈن مۇجادىلە قىلىش كېرەك. بىزنىڭكى ئۈچ ئەپەندىلەر، ۋاي، شۇنداق ياخشى ئۆتتىمۇ بىر-بىرلىرى بىلەن؟ يوق. بىزنىڭ ئۆيدە يىغىن بولاتتى. رەھمەتلىك مەمەت ئىمىن بۇغرا لىدىرىمىزنىڭ، رەھمەتلىك مەسئۇد سابرى بايقوزىنىڭ ئۆيىدە يىغىنلار بولاتتى. ئۇلار بىر-بىرى بىلەن ۋارقىرىشىپ، چارقىرىشىپ، شۇ يەردە نېمە قىلىپ كېتەتتى. ئەمما نەتىجىدە نېمە چىقتى؟ ياخشى بىر قارار چىقتى. ئۇ ياخشى قارار بىلەن بۇلار ھەرىكەت قىلاتتى. يەنە بىزنىڭكى چوڭلىرىمىزنىڭكى بىزگە ئۆگەتكەن بىر نەرسىسى بار. ئۇنى جىق خەلقىمىز بىلەلمەي كېتىپ بارامدۇ، بىلەلمەيمەن. بۇ پىكىر، ئايرىم-ئايرىم پىكىرلەر بولىدۇ ئىنساننىڭ. سىلىنىڭ كاللىلىرىدىكى پىكىر ئايرى، باشقىسىنىڭ كاللىسىدىكى پىكىر ئايرى، مېنىڭ كاللامدىكى پىكىر ئايرى. بۇ پىكرىمىز ئايرى دەپ بىر-بىرىمىزگە قارشى تۇرۇشىمىز توغرا ئەمەس دەپ ئويلايمەن. چۈنكى پىكىرلەر ئايرى بولسىمۇ، ئۇ پىكىرلەرنى بىر-بىرى بىلەن سوقۇشتۇرۇشىمىز كېرەك. يەنى بىز بىر-بىرىمىز بىلەن مۇشتلاش ئەمەس، بىر-بىرىمىز بىلەن تىللاش ئەمەس، پىكىرلىرىمىزنى سوقاشتۇرۇشىمىز كېرەك. بۇ پىكىرلەرنى سوقاشتۇرغان ۋاقتىمىزدىكى مەقسەت نېمە دېگەن ۋاقتىمدا، ئەڭ ياخشى پىكىر، مىللىي قۇرتۇلۇش داۋامىزغا ياراملىق ئەڭ ياخشى پىكىر قايسى، ئۇنى ئورتىغا چىقىرىش كېرەك. بۇنى ئورتىغا چىقارغاندىن كېيىن، پۈتۈن دۇنيادىكى مۇھاجىرەتتە ياشاۋاتقان، چەت ئەللەردە ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭكى ئۇ پىكىر ئەتراپىدا جەم بولۇشى كېرەك. بۇ جەم بولغاندىن كېيىن ئىتتىپاق ئورتىغا چىقىدۇ. ئۇ زامان ئىستىقلالىمىز ئۈچۈن بىر قەدەم ئالدىغا باسقان بولىمىز. بولمىسا ئوخشاش يەردە قەدەم بېسىپ ئولتۇرۇۋېرىمىز، تۇرۇۋېرىمىز. ھازىر بىز باياتىن دەپ ئۆتتۈم، 1949-يىلى يۇرتىمىزنى كوممۇنىست خىتايلار بېسىۋالغاندىن كېيىن بىز ھىندىستانغا ھىجرەت قىلدۇق. بەزى يۇرتداشلىرىمىز مەمەت ئىمىن بۇغرا بىلەن ئىسا يۈسۈپ ئالپتېكىن قاچتى دەيدۇ. بۇ قاچقانلىق يوق. چۈنكى دۇنيا ھېچبىر شەكىلدە شەرقىي تۈركىستاننىڭكى نەدە بولغانلىقىنى، نېمە بولغانلىقىنى، ئۇيغۇر مىللىتىنىڭكى كىم بولغانلىقىنى بىلمەيتتى. بىز ھىندىستانغا چىققان ۋاقتىمىزدا بىزنى ياركەندى دەيتتى. يەنى يەركەندىن چىققان كىشىلەر دەپ. ۋە ياكى قەشقەرى دەيتتى، قەشقەردىن چىققان كىشىلەر دەپ. ئىسمىمىزنى شۇنداق تاقاپتىكەن. چىققان يۇرتداشلىرىمىز دا ئۆزىنىڭكى نېمە بولغانلىقىنى ياخشى بىلمىگەندىن كېيىن، سەن نەلىك دېسە، مەن يەركەنتلىك، مەن قەشقەرلىق دەپ ئۆزىنى تونۇشتۇرۇپتىكەن. ھېچبىرسى شەرقىي تۈركىستانلىق دېيەلمەپتىكەن. ئۇندىن سورا مىللىتىڭ نېمە دېسە، مىللىتىنى بىلەلمىگەن، مىللىتىنى دەپ بېرەلمىگەن. شۇ ھالەتتىكى دۇنياغا ئاللا تائالا بۇ مەمەت ئىمىن بۇغرا بىلەن ئىسا يۈسۈپ ئالپتېگىننىڭ كۆڭلىگە سالغان ئوخشايدۇ. سىلەر چىقىپ كېتىڭلار. ئەگەر قالساڭلار، ئۆلتۈرۈلۈپ كېتىسىلەر. ئۆلۈك لىدەرلەر ھېچبىر ئىشقا پايدىسى يوق. تاشقىرىغا چىقىپ، شەرقىي تۈركىستاننى ۋە مەيەردىكى مۇسۇلمان خەلقنى دۇنياغا تونۇتۇڭلار، دەپ نېمە قىلغاندىن كېيىن، ئاللا تائالا بۇلارغا يول ئېچىپ بەردى. ۋە بىزمۇ ئۇلار بىلەن بىللە چىقتۇق، بىر مۇنچە مۇھاجىرلار ھىندىستانغا كەلدۇق. ھىندىستانغا كەلگەن ۋاقتىمىزدا ئۇ زامان خىتاي بىلەن ھىندىستاننىڭ ئارىسى ناھايىتى ياخشى ئىدى. ئۇ زامان ھىندىستان خەلقى ھىندى، چىنى، باي، باي، يەنى ھىندلىكلەر بىلەن چىنلىقلار قېرىنداش دەپ شۇنداق ۋارقىراپ-چارقىراپ كوچىلاردا يۈگۈرۈشۈپ يۈرەيتتى. بىزنى كوممۇنىست خىتاي بىزگە قايتۇرۇپ بەر دەپ ھىندىستان ھۆكۈمىتىگە مۇراجىئەت قىلغان ۋاقتىمدا، 1938-39-يىلى رەھمەتلىك دادامنىڭكى بىر دۇنيا ساياھىتى بار. ئۇ ساياھەتنى بىلمىگەن بەزى ھەمشەرىلىرىمىز خىتايغا ئىش قىلدى دەپ دادامنى قارىلىغان. ئەمما ئاساس مەقسەتلەردىن بىر تانىسى ئۇ ساياھەتتىن پايدىلىنىپ، شەرقىي تۈركىستاننى بارغان يەرلەردە تونۇتماق ۋە ئۇيغۇرلارنى تونۇتماق ۋە مۇسۇلمان بولغانلىقىنى بىلدۈرمەك دۇنياغا. بۇنىڭ پايدىسىنى قاچان كۆردۇق؟ بىز 1949-يىلى ھىندىستانغا چىققان ۋاقتىمىزدا نېھرۇ بىلەن 38دە رەھمەتلىك دادام، نېھرۇ ئۇ زامان ھىندىستاننىڭكى پرېميېر مىنىستىرى ئىدى. بىر ھىندىستانغا چىققان ۋاقتىمىزدا ئۇ دوستلۇقتىن پايدىلىنىپ، نېھرۇ بىلەن كۆرۈشۈپ، بىزگە سەن مەيەردە پاناھ بەر، بىز ھىندىستاندا قالايلى دېگەن ۋاقتىمدا، ھازىر سىلەر ھىندىستاندا قالالمايسىلەر. يالغۇز مەن سىلەرگە بىر 3-4 يىللىق قېلىش ئىجازىتى بېرەي. ئۇ 3-4 يىل ئىچىندە بىر يۇرت تېپىپ چىقىپ كېتىڭلار دېگەن. ئۇ چىقىپ كېتىڭلار دېگەن ۋاقتىدا رەھمەتلىك دادام سەئۇدى ئەرەبىستان باشتا بولماق ئۈزرە بىر مۇنچە يۇرتلارنى ئايلىنىپ، ئەڭ كېيىنسىدە تۈركىيەگە كېلىدۇ. تۈركىيەگە كەلگەن ۋاقتىمدا ئۇ زامان رەھمەتلىك ئادنان مەندېرەس پرېميېر مىنىستىر تۈركىيەنىڭكى، ئۇ ھۆكۈمەت بار ۋە ئۇ ھۆكۈمەتنىڭكى چوڭلىرى بىلەن جالال بايار پرېزىدېنت ۋە قالغان مىنىستىرلەر بىلەن كۆرۈشۈپ، ھىندىستان ۋە پاكىستانغا چىقىپ قاپ قالغان ئۇيغۇر، قازاقلارنىڭكى 1850 كىشىنى تۈركىيەگە كېلىش ئۈچۈن ئىجازەتنى ئالدى. ئۇلار تۈركىيەگە كەلدى، ئەمما مۇنداقلام كەلمىدى، ھەممىسىگە ئۆي جاي بېرىلدى ۋە ئۆي جايلارغا يەرلەشتۈرۈلدى. ۋە ئۇندىن كېيىن 60لىق يىللاردا ئافغانىستانغا چىققان ئۇيغۇر قېرىنداشلىرىمىز بار. بۇلار ھازىر قەيسىرىدە يەرلەشتۈرۈلگەن. قەيسىرىدىكى قېرىنداشلىرىمىزدا ئۆي جاي بېرىشتى ۋە ئۇلارنى ئۇ يەرگە يەرلەشتۈردى. 1994-يىلى مەن باشلىدىم. باشلاپ 2000 يىلىندا 140 كىشىنىڭكى ۋەتەنداشلىقىنى چىقارغۇزدۇم مەن. 140 كىشى، يالغۇز 140 كىشى ئەمەس، بۇنىڭكى بالا-چاقىلىرىم بار. ئۇنى دەپ كەلگەن ۋاقتىمدا ھەمەن-ھەمەن 300دىن ئاشىدۇ ئۇنىڭكى سانى. ئۇ كىشىلەرگە بىز تۈركىيە جۇمھۇرىيىتى دۆلىتىنىڭ ۋەتەنداشلىقىنى ئالدۇق. يەنى ئىقامەت ئەمەس، ۋەتەنداشلىق. ھازىر دۆلەتنىڭ پۇقراسى بولدى مەڭگۈ. پۇقراسى بولدى. ھازىر تۈركىيەدە ياشاۋاتىدۇ. ئۇ ياققا، بۇ ياققا بېرىپ كەلسىمۇ، تۈركىيە جۇمھۇرىيىتى دۆلىتىنىڭكى ئاي يىلدىزلىق پاسپورتى بىلەن چۆگىلەپ كېتىپ كېلىۋاتىدۇ. ھازىر كەلگەنلەرگىمۇ مۇنداق توپلۇ بولمىسىمۇ، بىر، ئىككى، ئۈچ كىشىگە، يەنى ئىقامەت بېرىلىۋاتىدۇ. ئاز-ئازدىن. مەسىلەن، بىزنىڭكى شەرقىي تۈركىستان ۋەقپى بار. ئۇ ۋەقىپ ئارقىلىق خېلى جىق كىشىلەر ئىقامەت ئالىشتى. بۇ ئىقامەت ئالغانلارنىڭ بەزىلىرى ۋەتەنداشلىققىمۇ ئۆتتى، پۇقراسى، تۈركىيە جۇمھۇرىيىتى دۆلىتىنىڭ پۇقراسىغا. دۇنيانىڭ جىق يۇرتلىرىندا ئۆزىمىزنىڭكى مۇسۇلمان دەپ ئويلىغان يۇرتلاردىنمۇ ئۇيغۇر تۈركلىرىنى ھازىر خىتايغا تاپشۇرۇپ بەرگەن خېلى جىق يۇرتلار بار. ئەمما تۈركىيەدىن ھېچبىر كىشىنى تاپشۇرۇپ بەرگىنى يوق، تۈركىيەدىن چىقىرىۋەتكىنىمۇ يوق. ئەمما ئەسكىلىك قىلدىمۇ، قىلمىدىمۇ؟ بەزى ئۇيغۇرلار ھەر مىللەتتە بار بولغاندەك بىزدىمۇ بار. تۈركىيەدە بۇ ئەسكىلىك قىلغان ئۇيغۇرلىرىمىزنىمۇ قوغلاپ چىقىرىۋەتمىدى. ئوبدان قاراۋاتىدۇ. باشتا قانداق كەلگەن بولساق، ھازىرغىچىلىك، نېمە، دەۋلەت سىياسىتى ئۇيغۇرلارغا ياخشى قارايدۇ. ھېچ بىر شەكىلدە بىز دۇنيانىڭ بەزى يەرلىرىدە بەلكى ئىككىنچى، ئۈچىنچى سىنىپ ۋاتانداشى بولساقمۇ، تۈركىيەدە ئۇنداق ئىككىنچى، ئۈچىنچى سىنىپ ۋاتانداشى بولىدىغان ئەھۋال يوق. ئەمما بەزىلىرى باركى، بىزگە قارشى بولغانلارمۇ بار. ئەمما دۇنيانىڭ ھەر تەرىپىندە بار ئۇ. ئەمما ئۇ بىرقاچ كىشىنى دەپ پۈتۈن مىللەتنى، 67 مىليون تۈركىيەنى بىزگە سەل قارايدۇ دېيىش توغرا ئەمەس دەپ ئويلايمەن. ھازىر ئەگەر بىز مۇشۇ تەشكىلاتلىرىمىز بىرلەشكەن تەقدىردە، ھەرھانگى بىر پارتىيەدىن بىز سايلىنىمىز دېسەك، بىزنى سايلايدۇ. ئەمما ھازىرغىچە بىز ئىتتىپاق ئىچىندە بىرىمىزنى مەجلىسكە ئەۋەتەيلى دېيەلمىدۇق، دېمىدۇق. دېگەن بولساق، بىر پارتىيەگە كىرىپ، ھازىر مىللەت ۋەكىلى بولالايتتۇق. ئەمما ئۇنى قىلالمىدۇق. يەنى بىزگە ئۇ ئىمكانلارمۇ بار. رەھمەتلىك دادام 1901-يىلى شەرقىي تۈركىستاننىڭ قەشقەر ۋىلايىتىنىڭ يېنىھىسار، يېڭىسار دېگەن قازاسىدا تۇغۇلۇپتىكەن. ئۆزىنىڭ ئېيتىپ بەرگىنىگە كۆرە، ماۋۇ بىرىنچى ئەسىر، دوغۇ تۈركىستان ئىچىن دېگەن بىرىنچى كىتابىندا بۇنى دەپ ئۆتىدۇ. يېڭىساردا، ئۇ زامان يالغۇز يېڭىساردا ئەمەس، پۈتۈن شەرقىي تۈركىستاندا توغرا دۇرۇس بىر مەكتەپ يوقكەن. رەھمەتلىك دادام مەھەللىنىڭكى مەدرىسىسىگە بېرىپتىكەن. مەدرىسىدە ئۇ زامانلار قىلغان ئىش، ئۆگىتىلگەن شۇ قۇرئانى كەرىمنى يادلاش. كېيىن دادىسى بەگ بولغاندىن كېيىن، ئۇ زامانكى خىتاينىڭكى قايماقامى خىتاي مەكتىپىگە بېرىشى ئۈچۈن، خىتايچە ئۆگىنىش ئۈچۈن مەجبۇرلاپتىكەن. ئۇندىن كېيىن خىتاي مەكتىپىگە بېرىپ خىتايچە ئۆگىنىپتىكەن. خىتايچىنى ئۆگەنگەندىن كېيىن قايماقاملىقتا تەرجىمانلىق بولۇپ ئىشلەپتىكەن. كىتابىندىمۇ ئۆزىمۇ يازىدۇ، بىزگىمۇ دەپ بەرگەن. بۇ تەرجىمانلىق قىلىۋاتقان ۋاقتىمدا خىتايلار بىلەن ئۇيغۇرلىرىمىزنىڭ ئارىسىدىكى ھەقسىزلىقلارنى كۆرگەن ۋە تەرجىمىلىرىندە ئۇيغۇرلارغا زارارى بولىدىغان، پايدىسى تەگمەيدىغان گەپ-سۆزلەرنى تەرجىمە قىلىپ بەرمىگەن. شۇنداق قىلىپ يۈرگەن ۋاقتىمدا بۇ نېمىدە، سوۋېتلار بىرلىكىندە ئۇ زامان بىر كونسۇللۇق ئاچىدىغان ئىش چىقىدۇ. ۋە بۇ قايماقام، يېڭىساردىكى قايماقامنى غەربىي تۈركىستانغا كونسۇل ئولاراق ئەۋەتىدۇ. كېيىن تاشكەنتتە بۇ كونسۇللۇق ئاچىلدى. ئۇ يەردە بولغان ۋاقتىندا قىلغان ئىشى ئۆزىنىڭكى كىم بولغانلىقىنى ئۆگىنىش مەسىلىسى. يەنى ئۆزىنىڭ كىتابىندىمۇ بار. مەن غەربىي تۈركىستانغا چىققانغۇچىلىك ۋە ئۇ يەردىكى مىللىيەتچى تۈركلەر بىلەن كۆرۈشكەنگىچىلىك، ئۇ يەردە قولۇمغا ئۆتكەن كىتاب، تارىخىي كىتابلارنى ئوقۇغانغۇچىلىك ئۆزەمنىڭكى تام ماناسى بىلەن كىم بولغانلىقىمنى بىلمەيدىكەنمەن. ئۇ يەردە ئۆزلىرىنىڭمۇ دېگەنلىرىدەك ھازىر. چۈنكى ئۇ زامان مانچۇ خىتاي دەۋرىندىمۇ، مىللىيەتچى خىتاي دەۋرىندىمۇ، كوممۇنىست چىن دەۋرىندىمۇ بىزگە ئۆزىمىزنىڭ تارىخىنى ھېچ ئۆگەتمىگەن، توغرا. ئۆگەتمىگەن. ئۇنىڭ ئۈچۈن كىتابلارمۇ يازىلمىغان. توغرا. ئۇنىڭ ئۈچۈن بىزنىڭ خەلقىمىزنىڭكى كۆپى بۇ باقىمدىن ئۇ زامانكى تارىخلاردىن مەھرۇم قالغان. دادام بۇلارنى ئۆگىنىپ ئوقۇغاندىن كېيىن ئۆزىنىڭكى ئۇيغۇر تۈركى بولغانلىقىنى ئۆگىنىپ، ۋە بۇنىڭ ئۈچۈن ناھايىتى تىرىشىپ، كېچە-كۈندۈز كىتاب تېپىپ ئوقۇغان. ئوقۇپ ئۆزىنى يېتىشتۈرگەن. ئاندىن كېيىن بۇ كونسۇللۇق تۈگىگەندىن كېيىن، باشقا بىرسى كەلگەندىن كېيىن، دادام بۇ مەسىلىنى خىتاي ئىچىگە ئاپىرىش ئۈچۈن بىر پىكىر كەلگەن ئۆزىگە. بۇ پىكىرنى بەرگەنلەرمۇ ئۇ زامانكى غەربىي تۈركىستاندىكى مىللىيەتچى تۈركچى چوڭلىرىمىز. سەن بۇنى، مەسىلىنى شۇ مەركەزگە ئاپىرىپ، مەركەزدە بۇنى، داۋانى يۈرگۈزمەسسەڭ، خىتايلار سىلىنى بىلمەيدۇ، شۇنداق بىلمەي ئۆتەپ كېتىۋېرىدۇ، دېگەندىن كېيىن، ئۇ خىتاينىڭ ئىچىگە بېرىپ، مەسىلىنى ئاڭلىتىش ئۈچۈن ھەرىكەتكە ئۆتۈپ، 1933-يىللىرى ئۇ زامان نەنكىڭگە كېلىدۇ. ھازىر نەنجىڭ دەيسىلەر سىلەر. توغرا. ئۇ يەرگە كېلىدۇ. ئۇ يەرگە كەلگەندىن كېيىن ئۇ يەردىكى تاتار ياشلىرىنى بىر ئارىغا كەلتۈرىدۇ. ناھايىتى ئاز ئۇيغۇرلار بار، ئۇلارنىمۇ بىر ئارىغا كەلتۈرىدۇ. ۋە بۇ بىر ئارىغا كەلتۈرۈپ بىر دەرنەك قۇرىدۇ. ۋە بۇ تاتار بالىلىرى ئۇيغۇرلىرىمىزدا مەكتەپسىز بولغىنى ئۈچۈن ئۇ ياققا دوقۇراپ، بۇ ياققا دوقۇراپ، بۇلارنىڭ ھەممىسىنى مەكتەپكە كىرگۈزىدۇ. مەكتەپكە كىرگۈزگەندىن كېيىن بىر بۇ لوببىچىلىك دەيدۇ، لوببى پائالىيىتى. بۇنىڭكى قانچىلىك ئەھمىيەتلىك بولغانلىقىنى كۆرىدۇ. بۇنىڭ ئۈچۈن ئەڭ كېرەكلىك نەرسە نېمە دېگەن ۋاقتىدا گازېتە، مەجمۇئە، ژۇرنال چىقىرىش مەسىلىسى. ئۇندىن كېيىن بۇ نەنجىڭدە بىر ماتبائە ساتىن ئېلىپ، ژۇرناللار چىقىرىدۇ. ھەم ئۇيغۇرچە، ھەم خىتايچە بولۇپ، بۇندىن كېيىن ئۇ يەردىكى چەت ئەللىك، چەت ئەلدىن كەلگەن ئەلچىخانىلار بىلەن كۆرۈشۈپ، ئۇلارغا ئۇيغۇرلارنىڭكى دەردلىرىنى ئاڭلىتىدۇ ۋە خىتايلاردىن كاللىسى بىراز ئوچۇق بولغان خىتايلاردىن تېپىپ، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ئاڭلىتىدۇ ئۇلارغا. ئۇلاردىنمۇ يار-يۆلەك كۆرگىلى باشلايدۇ. بۇ شەكىلدە خىتاي ئىچىندە 1946-يىلغىچىلىك ئۇ يەردە قالىپ، مىللىي داۋامىزنى تونۇشتۇرۇش ئۈچۈن ۋە خىتاينىڭ ئىچىندە تۇرۇپ، كېيىن بىزنىڭكى لىدەرلىرىمىزدىن مەسئۇد سابرى بايقوزى كېلىدۇ. ئۇندىن كېيىن مەمەت ئىمىن بۇغرا ھىندىستاندىن كېلىدۇ. بۇلار ئۈچى بىرلىشىپ، ناھايىتى قاتتىق مۇجادىلىلەر بېرىدۇ. بۇ مۇجادىلىلەرنى بېرىۋاتقان ۋاقتىدا، خىتاينىڭكى پارلامېنتوسىغا سۇنغان مۇختىرالىرى بار. بۇ مۇختىرالارنىڭ ئىچىندە ئۆزىمىزنىڭ يۇرتىنىڭ ئاتى شىنجاڭ ئەمەس، شەرقىي تۈركىستان. بىز شىنجاڭلىق ئەمەس، شەرقىي تۈركىستانلىق دەپ تەكلىپنامىلەر بېرىدۇ. يەنى شۇنچە ئۆزلىرى يالغۇز تۇرۇپ، تام مەركەزدە بۇلارنى قىلالىغان كىشىلەر. ئۆزىمىزنىڭ يۇرتىدا تېخى شەرقىي تۈركىستان ئىسمىنى ئاتىيالماي يۈرگەن ۋاقتىمىزدا بۇلار ئۇنى تىلگە كەلتۈرىدۇ ۋە ناھايىتى قاتتىق مۇجادىلىلەر بېرىدۇ. كېيىنكى زامان، ئۇندىن كېيىن 1938-، 39-يىللىرى بۇ ياپون خىتاي سوقۇشىدا، خىتاينىڭكى پروپاگاندىسىنى قىلماق ئۈچۈن دەيدۇ بەزى خەقلەر، بىر ھەيئەت بۇ ئورتا دوغۇ مەملىكەتلىرىگە ئېۋەتىلىدۇ. دادام ئۇنىڭ ئىچىندە. بۇ ئارىدا ھەم ژاپونغا قارشى بەزى پروپاگاندالار قىلسىمۇ، ئاساس مەسىلە بۇردا ئۆزىنى تونۇشتۇرۇش، شەرقىي تۈركىستاننى تونۇشتۇرۇش، ئۇيغۇرلارنى تونۇشتۇرۇش. بۇنداق نېمە قىلىپ، خېلى جىق يۇرتلارنى ئايلىنىدۇ. ئۇ زامان تۈركىيەگە كەلگەندە ئىسمەت ئىنۆنۈ، تۈركىيە جۇمھۇرىيىتى دۆلىتىنىڭ پرېزىدېنتى، ئۇنىڭ بىلەنمۇ كۆرۈشۈپ، شەرقىي تۈركىستان مەسىلىلىرىنى ئاڭلىتىدۇ. پەقەت ئۇ زامان ئۇلارنىڭكى پەك نېمىسى كىرمەيدۇ كاللىسىغا ئىسمەت ئىنۆنۈ زامانىدا. ئەمما كېيىنكى تارىخلاردا تۈركىيەنىڭ ناھايىتى ياخشى قوبۇل قىلغان مەسىلىلىرىنىڭ بىر تانىسى شەرقىي تۈركىستان مەسىلىسى. 47-يىللىرى ئۆلكىلىك ھۆكۈمەت قۇرۇلغاندىن كېيىن، 48لەردە گېنېرال سېكرېتار بولىدۇ شەرقىي تۈركىستاندا. گېنېرال سېكرېتار بولغان ۋاقتىدا ناھايىتى قىسقا زاماندا مەسئۇد ئەپەندىم گېنېرال ۋالىي، ئىسا يۈسۈف ئالپتېكىن گېنېرال سېكرېتار. بۇلارنىڭكى ھۆكۈمەتتە بولغان زاماندا، ناھايىتى قىسقا بىر زاماندا مىللىيەتچىلىك ناھايىتى قاتتىق ئالغا ئالىدۇ. ئەرك دەپ بىر گازېتا چىقىرىدۇ. ئەرك، ئەركىنلىك دېگەن. ئەركىنلىك ماناسىندا. بۇ يەردە يۇرتىمىز شەرقىي تۈركىستان، ئىرقىمىز تۈرك، دىنىمىز ئىسلامدۇر دەپ يازىلغان. ئۇ زامانغىچىلىك ھېچبىر گازېتا چىقىپ ۋەياھۇت دا ژۇرنال چىقىپ، يۇرتىمىز شەرقىي تۈركىستان دېيەلمىگەن زامانلار، ئىرقىمىز تۈرك دېيەلمىگەن زامانلاردا بۇلار بۇنى چىقىدۇ. يەنە ئۈچ ئەپەندىلەر ئولاراق. كېيىن 49دا يۇرتىمىزنى كوممۇنىست خىتاي بېسىۋالغاندىن كېيىن، مەسئۇد ئەپەندىم رەھمەتلىك لىدېرىمىز ناھايىتى ياشى ئىلگىرى بولغىنى ئۈچۈن ئۇ چىقالمايدۇ. مەسئۇد سابرى يۇرتتا قالىدۇ، كېيىن خىتايلارنىڭكى قاماقخانىسىدا ئۆلتۈرۈلىدۇ. ئىسا يۈسۈف ئالپتېكىن بىلەن مەمەت ئىمىن بۇغرا ھىندىستانغا ھىجرەت قىلىدۇ. بۇ ھىجرەتتە ناھايىتى چوڭ بىر مانا بار، چۈنكى دۇنيا شەرقىي تۈركىستانلىقلارنى ھېچ بىلمەيتتى. بىلمىگەن زامانلار ھىندىستانغا چىققان ۋاقتىمىزدا بىزنى ياركەندى دەيتتى ۋە قەشقەرى دەيتتى. چۈنكى بىزدىن بالدۇر چىققانلار ھەم ئۆزلىرىنى شۇنداق تونۇشتۇرۇپتىكەن. چۈنكى يۇرتىمىزنىڭكى ئاساس ئىسمىنى ھېچ كىشى بىلمەيدىغان بولسا كېرەك ئۇ زامانلار. شىنجاڭ دېمەستىن، شۇ چىققان شەھىرىنى ئاتايتىكەن. مەسىلەن، سەئۇدى ئەرەبىستاندا غەربىي تۈركىستانلىق بولسۇن، شەرقىي تۈركىستانلىق بولسۇن، ھەممىسىنى بۇخارى دەيدۇ. چۈنكى بۇ ئىمام بۇخارىدىن كېلىدۇ، ئۇ بۇخارادىن چىققانلار، بىز بۇخارالىق دېگەندىن كېيىن، ھەممە شۇ ياقتىن كەلگەنلەرنىڭ ھەممىسى بۇخارى ئوخشايدۇ، بۇخارى دەپ ئاتايدۇ ھەممىمىزنى. يەنى ئۇ سەت بىر گەپ ئەمەس. بىزنىڭكى غەربىي تۈركىستانىمىزنىڭ شەھەرلىرىدىن بىر تانىسىنىڭ ئىسمى بۇخارا. ۋە ئىمام بۇخارىنىڭكى تۇغۇلغان شەھەرلىرىدىن بولغاندىن كېيىن ئۇنداق ئاتىسىمۇ بولۇۋېرىدۇ. ئەمما ۋاتان ئولاراق ئاتالمايدۇ. غەربىي تۈركىستان، شەرقىي تۈركىستان دەپ ئاتالمايدۇ ھېچبىر زامان. شەھەر ئولاراق. ئۇنىڭ ئۈچۈن مەمەت ئىمىن بۇغرا بىلەن ئىسا يۈسۈف ئالپتېكىن لىدەرلىرىمىز چىققاندىن كېيىن، ھىندىستاندا ناھايىتى چوڭ پايدىسى بولدى. 38، 39دىكى ساياھىتى ئەسناسىندا تونۇشقان نېھرۇ ئۇ زامان ھىندىستاننىڭكى پرېميېر مىنىستىرى. بىز ھىندىستانغا چىققاندىن كېيىن خىتايلار بۇلارنى بىزگە تاپشۇرۇپ بېرىسىلەر، قايتۇرۇپ بېرىسىلەر دەپ ناھايىتى قاتتىق بېسىم ئىشلىتىدۇ. ئەمما 1938-يىلى نېھرۇ بىلەن قۇرۇلغان دوستلۇقتىن پايدىلىنىپ، ئىسا يۈسۈف ئالپتېكىن دەردىنى ئاڭلىتىدۇ. ئۇندىن كېيىن نېھرۇ ئۇ زامان ئۈچىنچى بىر يۇرت تېپىپ چىقىپ كېتىڭلار. ماڭا ناھايىتى قاتتىق بېسىم بار. مەن بۇنىڭغا چىدىيالمايمەن دېگەن ۋاقتىمدا دادام باشتا سەئۇدى ئەرەبىستان بولۇپ، تۈركىيە جۇمھۇرىيەت دەۋلىتى، ئۇلارنى ئايلىنىپ، ئەڭ كېيىنكىسىدە تۈركىيە جۇمھۇرىيەت دەۋلىتىگە ھىندىستان ۋە پاكىستانغا چىققان ئۇيغۇر قازاقلاردىن 1850 كىشىنى قوبۇل قىلغۇزىدۇ. شىمدى ھىجرەت دېدىم. ھىجرەت قىلىندى، قاچتى ئەمەس. توغرا. ئەگەر ئىسا يۈسۈف ئالپتېكىن بىلەن مەمەت ئىمىن بۇغرا چىقمىغان بولسا، تۈركىيەگە كېلىپ يەرلەشكەن ئۇيغۇر قازاقلار بەلكى كېلەلمەيتتى. كەلمە ئېھتىمالى بولمايتتى. يەنى ئۇلارغا يولباشچى بولدى. ئۇ تۈركىيەگە كەلگەندىن كېيىن، يەرلەشكەندىن كېيىن بۇلارغا ئۆي، زېمىن بېرىلدى. كېيىن بۇلار تۈركىيەدە بولغىنى ئۈچۈن، ئافغانىستانغا چىققان ئۇيغۇرلىرىمىز يەنە قايتۇرۇلىدىغان تەھدىت بىلەن قارشىلاشقان ۋاقتىدا يەنە مۇشۇ تۈركىيە جۇمھۇرىيەت دەۋلىتىنىڭ بولۇشىدىن ۋە ئىسا يۈسۈف ئالپتېكىندىن خەۋەر ئالىشىدىن تۈركىيەگە كېلىپ، ئۇلار قەيسەرىگە يەرلەشتۈرۈلدى. ھەممىسىگە ئۆي، جاي بېرىلدى. يەنى بۇنىڭكى بىر ھېكمىتى، ھىجرەتتە بىر ھېكمەت بار دەيدۇ. ئۇ ھېكمەتمۇ مۇشۇ يەردە ئىكەن. ئەمدى بىز مۇھاجىر بولدۇق، شەرقىي تۈركىستانلىقلار. ئەمدى بىزنى ئىلك بىرىنچى قوبۇل قىلغان دەۋلەت تۈركىيە جۇمھۇرىيىتى دەۋلىتى رەسمىي ئولاراق قوبۇل قىلغاندىن كېيىن، بۇلار ئەنسار بولدى. بىز مۇھاجىرلار، ھەزرىتى پەيغەمبەر ئەپەندىمىز قانداق مەككىدىن چىقىپ، ھىجرەت قىلىپ، مەدىنىگە كەلدى. مەدىنىدىن كەلگەن مۇسۇلمانلار ئۇ زامان مۇھاجىر بولدى. مەككىدىكى بۇلارنى قارشىلاپ ئالغانلار ئەنسار بولدى. ئۇنىڭغا ئوخشاش بىز شەرقىي تۈركىستانلىقلار مۇھاجىر بولدۇق. تۈركىيەلىك قېرىنداشلىرىمىز دا ئەنسار بولدى. ھازىرغىچىلىك بىزنى ھەممىسى ناھايىتى ياخشى قۇچاقلاپ، قارشىلاپ ئالىدۇ. ئانا، ھىندىستاندا بىز 1954-يىلىغىچىلىك قالدۇق. چۈنكى مۇراجىئەت قىلىنغان مۇھاجىرلارنىڭكى ھەممىسى ھىندىستاندىن ئايرىلىپ تۈركىيەگە كەلگۈچىلىك ئەيسا يۈسۈپ ئالپتېكىن ھىندىستاندا قالدى. مەمەت ئىمىن بۇغرا تۈركىيەگە بالدۇرراق كېلىپ، ئۇلارنى قارشىلاپ ئالدى. بۇلارنىڭكى خىزمىتى شۇنچە چوڭ بولدى ئۇ زامان. ئاندىن كېيىن رەھمەتلىك دادام بىلەن بىز 54-يىلى تۈركىيەگە كەلدۇق. تۈركىيەگە كېلىپ يەرلەشتۇق. ئەمدى ئۇ زاماندىن بېرى تۈركىيەدە بولدۇق. مەن كېيىن ئايرىلىپ ئاۋروپاغا، ئامېرىكاغا كەتتىم. 89-يىلى قايتىپ كەلدىم. ئەنە بۇ يەردە بىر نەرسە بار. بىز كىچىكلىكىمىزدە بىز بۇ ئۈچ ئەپەندىلەرنىڭ قۇچىقىغا تۇغۇلدۇق. يەنى ئۈچ ئەپەندىلەرنىڭكى سىياسىتى بىلەن چوڭ بولدۇق بىز. ئۇ سىياسەت نېمە دېگەن ۋاقتىمدا، شىددەتسىز، ئۇنى ئۇيغۇرچە نېمە دەيمىز؟ ئەمدى ھازىر مانا دەپ قوياي. مەن 8 ياشىمدا چىقىپ كەتكەن يۇرتتىن. ئۇ زامان بىزگە ئۇيغۇرچە ئۆگىتىدىغان كىشى يوقتى. ھەممە كىشى ئۆزىنىڭ دەردى بىلەن. ئوقۇتىدىغان ئوقۇتقۇچىلىرىمىز بەلكى بار بولسا كېرەك ئىدى. ئەمما ھەممىسى قورساق دەردى، شۇ دەرد، بۇ دەرد بىلەن ئۇ ياقتىن بۇ ياققا، ئۇ يۇرتتىن بۇ يۇرتقا يۈگۈرۈپ يۈرگىنىمىز ئۈچۈن بىز ئۇيغۇرچىنى ئوقۇيالمىغان. چوڭ بولۇش جەريانىڭىزمۇ مۇقىم بىر دۆلەت بولمىغان. دۆلەت بولمىغان. ھىندىستاندا مەكتەپكە باردۇق، ئۇردۇچىنى ئۆگەندۇق. تۈركىيەگە كەلدۇق، ئۇردۇچىنى ئۇنتۇپ قالدۇق، تۈركچىنى ئۆگەندۇق. ئۇنىڭغا ئوخشاش گېرمانىيەگە كەتتۇق، گېرمانىيەدە گېرمانچىنى ئۆگەندۇق. كېيىن مەن ئامېرىكاغا كەتتىم، ئامېرىكادا ئىنگلىزچىنى ئۆگەندۇق، گېرمانچىنى ئۇنتۇپ قالدۇق. شۇنىڭغا ئوخشىغاندەك، ئەمما ئۆزىمىزنىڭكى تىلىنى ئۇنتۇپ قالمىدۇق. پەقەت ئائىلە ئىچىندىكى ئۇيغۇرچىمىز بۇ. ئەمما ئەدەبىي، ئاكادېمىك ئۇيغۇرچىمىز يوق. ئۇنىڭ ئۈچۈن بەزەن گەپ قىلىۋاتقاندا تۈركىيە تۈركچىسىنى ئارىلاشتۇرۇپ قويىمىز. ئۇنىڭ ئۈچۈن تىڭلىغۇچىلار بىزنى كەچۈرسۇن، ئەپۇ ئەتسۇن. ئەمدى ئەيسا يۈسۈپ ئالپتېكىننىڭكى ھاياتىنى ئاڭلىتىش ئۈچۈن ناھايىتى ئۇزۇن سائەتلەر كېرەك. ھازىر باياتىنمۇ كۆرسەتتىم، بىرىنچى كىتابى. بۇ بىرىنچى كىتابىنى يېڭىدىن بىز باستۇرغۇزۇۋاتىمىز، يېڭىدىن تەييارلاتقۇزۇۋاتىمەن مەن. بىرىنچىسىمۇ ما ئىككىنچىسىگە ئوخشاش چىقىدۇ. ئەسىر شەرقىي تۈركىستان. ئەسىر شەرقىي تۈركىستان ئۈچۈن دېگەن كىتاب. بۇ بىرىنچىسى. بۇ شۇ تۇغۇلغان كۈنۈندىن، ئۆزىنى بىلگەن كۈنۈندىن 1949غىچىلىك بولغان خاتىراتىنىڭكى تارىخى بۇ يەردە. بۇ تۈركچىمۇ، ئۇيغۇرچە چىققانمۇ؟ تۈركچە. ئۇندىن سوڭرا بۇ 1949دىن 1980-يىلغىچىلىك چىققان، ئۆتكۈزگەن نېمىسى، تارىخى. ھازىر ماۋۇ بىرىنچىسى كونىراپ كەتتى، قالمىدى قولىمىزدا. بۇنى يېڭىدىن باستۇرغۇزۇۋاتىمەن. ئىنشاللا ئۇ باسىلىپ چىقىدۇ. ما ئىككىنچىسى قولىمىزدا تەييار بار. ئەمدى مۇشۇنى ئوقۇغان تەقدىردە خەلقىمىز، ئىنشاللا بۇنى بەزى قېرىنداشلىرىمىز بىلەن گەپلەشتۇق. بۇنى ئۇيغۇرچىغا تەرجىمە قىلىش ئۈچۈن. چۈنكى ئۇيغۇرچىغا تەرجىمە قىلىش ناھايىتى مۇھىم. نېمە دېگەن ۋاقتىمدا، بۇ يەردە ئۇيغۇر قېرىنداشلىرىمىز شەرقىي تۈركىستان ھەققىندە بىلىمگە ئىگە بولىدۇ. خېلى تولۇق بىلىمگە ئىگە بولىدۇ. ئۇندىن كېيىن يەنە بىر كىتاب بېسىلىۋاتىدۇ ھازىر. بۇ پولات تۇرفانى دېگەن ئاكىمىزنىڭكى كىتابى. ئۇمۇ مۇشۇ يېقىندا ئىنشاللا بېسىلىپ چىقىدۇ. ئۇمۇ شۇ 1930-يىللاردىكى، 40-يىللاردىكى ئەھۋاللارنى ئاڭلىتىدىغان بىر كىتاب. ئىنشاللا بۇلارنى تۈركچىگە باستۇرغۇزغاندىن كېيىن، ئاللا ئىجازەت قىلسا، ئۇنى ئۇيغۇرچىغىمۇ تەرجىمە قىلغۇزۇپ، قېرىنداشلىرىمىزغا يەتكۈزىمىز. ئىنشاللا بۇلارنى ھەممىسىنى بىر تور بېتى تەييارلاپ، تورغىمۇ قويساق، ئوقۇش تېخى ئاسانراق بولىدۇ. كىتابلارنى ئېلىپ ئوقۇش بىراز قىيىن، ئەمما توردا ئۇنى ئوقۇسا ياخشىراق بولىدۇ. ئەمدى ئىسا يۈسۈپ ئالپتېكىننىڭكى تۈركىيەدىكى قېرىنداشلىرىمىزنىڭكى شەرقىي تۈركىستاننى بىلىشىنىڭكى سەۋەبلىرىدىن بىر تانىسى، ئىسا يۈسۈپ ئالپتېكىن تۈركىيەگە كەلگەندىن كېيىن ناھايىتى جىق نېمىلەر، شەھەرلەرگە بېرىپ كونفېرانسلار بەردى. كوممۇنىزم تەھلىكىسى تەھدىتىنى ئاڭلاتتى. بۇ كىتاب، ھازىر تۈركىيەدە نېمە بار؟ بىزنىڭكى بۇ، بىر مىنۇت. نېمە، ھازىر بىر ۋەقىپ بار تۈركىيەدە. تۈرك ئەدەبىيات ۋەقپى دېگەن ۋەقىپ. ئۇنىڭكى باشلىقى ئاھمەت قاباقلى دېگەن كىشى ئىدى. ئۇ رەھمەتلىك بولۇپ كەتتى. 1992-يىلى تۈركلۈك مۇجاھىدى ئىسا يۈسۈف دېگەن بىر كىتاب باستۇرغان. بۇ يەردە قىسقىچە ئىسا يۈسۈف ئالپتېكىننىڭ ھاياتى ۋە مۇجادىلە تارىخىنى يازىدۇ. ئىنشاللا ئۇنىمۇ بىر ئۇيغۇرچىغا تەرجىمە قىلغۇزۇپ تەييارلاتقۇزماق ئىستەيمەن. ئاللا بىزگە ئىمكان بەرسە. ھازىرلىقچە بىزنىڭكى ئۆزلىرىنىڭمۇ دېگىنىدەك، جىق قېرىنداشلىرىمىز، بالىلىرىمىز ۋە ھەتتا ئۇكىلىرىمىز نېمىنى، شەرقىي تۈركىستاننى تام ياخشى، تارىخىنى ياخشى بىلمەيدۇ، تولۇق بىلمەيدۇ. ئۇندىن كېيىن خىزمەت بەرگەنلەرنىڭ خىزمىتىنىمۇ بىلمەيدۇ. ئۇندىن كېيىن بەزى ھەمشەھىرىلىرىمىز، بەزى ئۇيغۇرلىرىمىز بۇ بېرىلگەن خىزمەتلەرنى ئوبدانراق ئوقۇپ ئۆگەنمەستىن تەنقىد قىلغانلارمۇ بار. يەنى بۇ ياخشى نەرسىلەر ئەمەس ئاساسىندا. ئەۋۋەلا بىر كىشىنى تەنقىد قىلىش ئۈچۈن ئۇ كىشىنى ئوبدان تولۇق بىلىش كېرەك. تەنقىد قىلىش ئۈچۈن ئۇ كىشىدىن جىقراق خىزمەت بېرىش كېرەك. ئەگەر خىزمەتلەرنى بېرەلمەي تۇرۇپ، ئۇندىن كېيىن ئۇ كىشى ھەققىدە تام تولۇق مەلۇماتنى ئالماي تۇرۇپ، ئۇ تەنقىدلەپ، ئۇنى قىلماپتۇ، بۇنى قىلماپتۇ دېيىش توغرا ئەمەس. ئۇ ھەقسىزلىق بولىدۇ، شەي بولىدۇ. ئىنشاللا بۇنى بىز تەييارلاپ مىللىتىمىزگە سۇنىمىز. ئەمدى بالىلارغا ئىشلىگەن تەربىيەمىز يۇرتىمىزنى ئاڭلىتىش، يۇرتىمىزدىكى مۇجادىلىلەرنى ئاڭلىتىش، ئۇندىن سورا چوڭ دادىلار ھەققىدىكى سىياسەتنى، بۇ ھاياتتا ئۆتكەن ئەھۋاللارنى ئاڭلىتىش. بۇنىڭ بىلەن ئۆتۈۋاتىدۇ. ھازىر يىلىنى تام ئۇنتۇپ قالدىم، بەلكى 1997، 98 بولۇشى كېرەك. ھوڭكوڭدىن بۇ يەردىن بىر تېلېۋىزيونچىلىككە ئوخشاش تېلېۋىزيونچىلار كەلگەن. ئۇنى كەلتۈرگەن قېرىنداشلىرىمىز ھازىر ئانقارادا. ئۇ قېرىنداشلىرىمىز ئىستانبۇلغا ئۇلارنى ئەكەپتىكەن. بۇ يەردىكى تەشكىلاتلىرىمىز بىلەن، قەيسەرىدىكى تەشكىلاتلىرىمىز بىلەن سىلىگە ئوخشاش سۆھبەت ئۆتكەزگەن ۋە مەن بىلەنمۇ ئۆتكەزگەن. ئۇندىن كېيىن بۇ خىتايلار دادامنىڭكى نېمىسىنى، ياتقان يېرىنى كۆرمەك ئىستىدى. ئۇ يەرگە ئاپىرىپ كۆرسەتتۇق. ئۇندىن كېيىن ۋاي، ئىسا يۈسۈپ ئالپتېكىننىڭ ئوغلىنىڭكى قانداق ياشاۋاتقىنىنى كۆرمەك ئىستەيتتۇق دېدى. ئۆيىمىزگە چاقىرىپ ئەكەلدۇق. تاماقنى يەپ ئولتۇرغان ۋاقتىمىزدا بۇنداق يوغان كولا شىشىلىرى بار، 2.5 كىلولۇق، لىترەلىك. ئۇلار بوشالغاننى ئوغلۇم ئۇ زامان 3 ياشىندا ئىدى، ھازىر 12 ياشىغا كىردى. 3 ياشىندىكى ۋاقتىمدا كېلىپ، بۇلار خىتايچە گەپ قىلىۋاتسا، كېلىپ ئۇ پەت شىشىسى بىلەن خىتاينى گۇپا گۇمپاڭ خەۋەرچىنى تازا سالدى. ئۇندىن كېيىن ئۇنىڭ يېنىدا ئولتۇرغان تەرجىمە، خىتايچە تەرجىمە قىلىپ ئولتۇرغان ئۇكىمىز بارتى ئۇيغۇر، ئانقارادا، ئەركىن ئەكرەم. ئۇنىمۇ خىتاي ئويلاپ، ئۇنىمۇ ئۇردى ئۇ يەردە. كولانىڭ قۇتىسى بىلەن. كولانىڭ قۇتىسى بىلەن. ئۇرغاندىن كېيىن خىتاي سورىدى، ياۋ دېدى، بالىلىرىڭلارنى سىلەر مۇشۇنداق بىزلەرگە قارشى دۈشمەن ئولاراق تەربىيەلەمسەن دەپ سورىدى. سورىغان ۋاقتىمدا ئۇ بىزنىڭكى تەربىيەلىشىمىزدىن تېخى چىڭراق، بۇ قاندا بار. قان بولغاندىن كېيىن، ئۇ قان ئۆزگەرمىگەندىن كېيىن، شۇ كىچىكىندىن ئۇ قان، ئۇ خىتايلارغا قارشى بۇلارنى تەربىيە قىلىدىغان ئوخشايدۇ، دەپ دېسەم، ناھايىتى بىر كۈلۈپ كېتىپ، ئۇنى ھەمەن تارتقانتى. نېمىگە بېرىپتىكىن بۇلار؟ قەيسەرگە بېرىپتىكەن. قەيسەردىكى كىچىك بالىلارمۇ مەھەللىدە بۇلارغا قارشى تىللاپ، ۋارقىراپ يۈگۈرۈپ چىقىپتىكەن، چېقىپتىكەن. بۇلارنىڭكى ئويى، بىز بالىلارنى شۇنداق تەربىيەلەيمىز. ئاساسىندا ئۇ تەربىيە ئۆزلۈكىدىن كېلىدىكەن. مەسىلەن، ئەركىن ئاكام بىلەن بىز كىچىك ۋاقتىمىزدا دادامغا ناھايىتى خاپا بولاتتۇق. بىزنى تاشلاپ قويۇپ، ئۇ ياققا كېتىپ بارغان، بۇ ياققا كېتىپ بارغان، ۋاي دادام بىزنى تاشلىۋەتتى، شۇ قىلىۋەتتى دەپ بىز خاپا بولاپ يۈرۈيتتۇق. كېيىن قاندا بولغاندىن كېيىن، بىز چوڭ بولغاندىن كېيىن، دادىمىزغا خاپا بولغان ئىشلارنىڭ ئىچىگە ئۆزىمىز كىرىپ كەتتۇق. ئەركىن ئاكام جىقراق كىرىپ كەتتى، مەن ئازراق. ئەمما قاندا بار بۇ مەسىلىلەر. ئۇنىڭ ئۈچۈن ئۇلارغا ئايرىم تەربىيە كەتمەيدىغان ئوخشايدۇ. تەربىيە قانداق بېرىمىز دېگەن ۋاقتىمدا، بىزنىڭكى بالىلىرىمىزغا بىر، مەنىۋى جەھەتتىن، يەنى دىنىي تەرىپىمىز كۈچلەندۈرۈشىمىز كېرەك. ئەمما توغرا دىن، خۇرافىي دىن ئەمەس. بىزدە شەرقىي تۈركىستانىمىزدا مائالىسەف خۇرافىي دىندارلىرىمىز يامان جىق. ئۇنىڭ ئۈچۈن يۇرتىمىز خىتاينىڭ قول ئاستىغا كىرىپ قالدى. توغرا قۇرئان دىنىنى، ئىككىنچىسى مىللىي غۇرۇرىمىزنى چىڭايتىشىمىز كېرەك. بۇ ئىككىسى بىر ئارىدا بولماستىن، ئىستىقلال مەسىلىسىگە يۈگۈرۈش ھېچبىر زامان بولمايدۇ. بۇ ئىككىسىنى بىر ئارىدا تۇتۇپ تۇرغان ۋاقتىمدا، ھازىر بەزى قېرىنداشلىرىمىز كۈلتۈرىمىزگە قارشى تۇرۇۋاتىدۇ. كۈلتۈرسىز مىللەت بولالمايدۇ دۇنيادا. بۇ كۈلتۈر، مىللەتنى مىللەت قىلغان كۈلتۈر. بۇ كۈلتۈرگىمۇ ئىگە چىقىش كېرەك. ئۇنىڭ ئۈچۈن ئىگە چىقىدىغان جىق نەرسىلىرىمىز بار. تىلىمىزگە ئىگە چىقىشىمىز كېرەك. ئەمما بىز بىراز نېمە قالدۇق، يەنى ئۆگىنەلمەي قالدۇق. ئۇنىڭ ئۈچۈن مىللىتىمىز خاپا بولمىسۇن. ئەمما ھەر زامانكى نېمىمىز بار. ئۆتمۈشتە ناھايىتى چوڭ بىر تاتار ئالىمى ئۆتكەن. گاسپىرالى ئىسمائىل دەپ. بۇنىڭكى ناھايىتى چوڭ بىر گېپى بار. رەھمەتلىك دادام ھەر زامان ئۇنى دەيتتى. دىلدە، فىكىردە، ئىشتە بىرلىك. مەسىلەن، تىلدە بىرلىك، فىكىردە بىرلىك، ئاندىن سوڭ ئىشتە بىرلىك. بۇنى ئاچقان ۋاقتىمىزدا بىز ئۇيغۇرلار ئۇيغۇرچە گەپ قىلىمىز، گەپلىشىمىز. بىزدىن ياخشى بىلگەن، ئەدەبىي ئۇيغۇرچە بىلگەنلىرىمىزنى ناھايىتى جىق. يەنى مەندىن جىقراق. ئەمما تىل بىرلىكى يوق. تىل بىرلىكى دېگەن ۋاقتىمىزدا فىكىر بىرلىكى يوق. فىكىر بىرلىكى يوق. فىكىر بىرلىكى بولمىسا، تىل بىرلىكى بولالمايدۇ. مەن چالا ئۇيغۇرچە گەپ قىلساممۇ، مېنىڭكى كۆڭلۈمدىكى فىكىر، تىل ھەممىسى بىر. ھەممە كىشى بىلەن بىرلەشەي دەيمەن مەن. بىرگە بولايلى، بىرگە مۇجادىلە قىلايلى. بۇ ئىككىسى بولمىغان تەقدىردە ئىشتە بىرلىك قۇرالمايمىز. ئۇنىڭ ئۈچۈن مېنىڭكى يۇرتداشلىرىمدىن تىلىكىم، ئارزۇم، ئىلتىماسىم، رىجام، بۇ تىلىمىزنى بىرلەشتۈرەيلى، فىكرىمىزنى بىرلەشتۈرەيلى، ئۇندىن سوڭرا ئىشتە بىرلەشەيلى ۋە چىڭ بىر ئىش بىرلىكى قىلايلى. بۇنى ئارزۇ قىلىمەن. مەن بۇنىڭدىن باشقا ھېچ كىشىدىن تالاش-تارتىش قىلىدىغان ھېچبىر نەرسەم يوق مېنىڭكى. ئاللاغا چوق شۈكۈر، ئۆزۈمنىڭ ھاياتىنى ئۆزۈم ئۆتكۈزۈپ كېتىپ بارىمەن. ئەمما ئىستىقلال دەيدىكەنمىز، مۇشۇ ئۈچ نەرسىنى بىرلەشتۈرەلىسەك، ئو زامان دېگىنىمىزنىڭكى يېرىگە بارالايمىز. دادامنى يامانلايدىغانلار بارتى. ئۇنى بىزمۇ بىلىتتۇق كىچىكلىكىمىزدە. ئۇندىن كېيىن كېلىپ، ۋاي دادا، سېنى پالانچى مۇنداق يامانلاۋاتىدۇ، بۇنىڭ بىلەن كۆرۈشمىسەڭ بولمامدۇ دېگەن ۋاقتىمىزدا، دېگەن گېپى شۇ. ھەي بالىلىرىم دەيتتى. شۇ ئادەم مېنى يامانلاپ كۆڭلىنى خوش قىلغان بولسا، مېنىڭ ئۇنىڭغا بىر ياردىمىم بولغان بولمامدۇ، ياخشىلىقىم ئۆتكەن بولمامدۇ؟ يەنە ياخشىلىق قىپتىمەنغۇ مەن، شۇ ئادەم مېنى تىللاپ خوش بولغان بولسا. ئۇنىڭ ئۈچۈن دېگەن گېپى، ياخشىلىققا ياخشىلىق ھەر كىشىنىڭ ئىشى، ئەمما يامانلىققا ياخشىلىق ئەر كىشىنىڭ ئىشى دەيتتى. ئۇنىڭ ئۈچۈن بىز ئۇيغۇرلار ئەر كىشى بولايلى، يامانلىققىمۇ ياخشىلىق قىلايلى. ئەمما پالانچى مۇنداقكىن، ئانداقكىن دەپ ئۇلارنى ئىتتىھام قىلماستىن، ئۇلارنى قۇچاقلاش ئۈچۈن چارىلەر ئىزدەيلى. چۈنكى بىز بىر-بىرىمىزنى قۇچاقلىمىساق، ھېچ كىمسە بىزنى قۇچاقلاپ بەرمەيدۇ، شەي قىلمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ ناھايىتى مۇھىم بىر نەرسە. يامانلىققا ياخشىلىق قىلىپ ئەر كىشى بولايلى. بۇ ئىسا يۈسۈپ ئالپتېكىننىڭ سۆزلىرىدىن بىر تانىسى.